جی اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب دوستوں کو السلام علیکم۔ اس وقت جی اس خیل کی فضا میں موجود ہے ماشاءاللہ۔ سادی شاگردی کا فنکشن ہوا تھا، استاد حبیب میاں والی نے تین شاگرد کیے ہیں، زعفران جلال پور، قاسم خان داؤد خیل اور سجاد بلو عیسیٰ خیل، اور اس وقت موجود ہیں ہم سجاد بلو کی چھت پر۔ یہ دوست اباب ہمارے شوق کر رہے ہیں، یہ جی ایس او کے لیے پر پٹائی ہو چکی ہے ماشاء اللہ۔ اسپیشلی گیسٹ آئے ہوئے ماشاء اللہ سعد حبیب میاں والی، کبوتروں کا شوق کر رہے ہیں۔ کدھر یہاں لگی ہے دیکھو، چل گیا چور دکھے نہ آئے۔ تھوڑی دیر جو بعد آپ کو شوق کراتے ہیں کبوتروں کا بھی۔ جی تو دوستو کچھ دیر بعد آپ کو کبوتروں کا شوق کراتے ہیں، وہ نیچے لینے گئے ہوئے ہیں بریڈر کبوتر۔
دود خیل سے مہمان ہے جو شگرد ہوئے ہیں قاسم خان عمران با آجان با بس یہ ترتیب با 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 فران تو گڑی نہیں ہے تو منجے تے باو نیاں کرسی اس کو دے وچ کرسی دا ٹھیک ہے بس صحیح ہے ایک ایک اگے ہلو کیڑی پاکستان دے کلے یہ استاد جی کیڑے کبوتر دا شوق کرندے پے ماشاءاللہ اے جی ساڈا ایک چاچا کروم بھائی فوت ہی گئے اے اس دے کبوتر نا اچھا تے ماشاءاللہ یہ بہت اچھی بریڈنگ اے ریاض خان عیسا خیلا والے دے کبوتر ہن اس دے کولو اچھا اچھا ماشاءاللہ تے اے وچ کوئی ککی والی مکس ہے نا اچھا تے ککی والے جی کیڑے کبوتر ہن ککی والے جی او عیسا خیلا والے کبوتر ہن اچھا اچھا ککی تو کینے مشہور نے بندہ ہی جی جی کو بندہ ہائی تے ساڈا شاہ صاحب آیا بیٹھا ہے نا ابھی شاہ جی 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 سانو کو گفٹ دیتے ہیں دو بچے اچھا ماشاءاللہ ہاں وہ بات اسا اپ والے چاچے نو دتے ہیں تے اس وچ اپنے ریاض خان والے ملایا ہیں اچھا ماشاءاللہ یہ انہاں ہی چے نو ماشاءاللہ جی یہ کبوتری انہاں ہی چے ماشاءاللہ یہ جڑی ہے کبوتری ہے کیا بات ہے جی ماشاءاللہ یہ عمران دی کبوتری عمران بھائی یہ کبوتری لے گئے یہی نہیں اچھا یہ کالی کڑیا لینا یہ کالی کڑیا لینا یہ چاچا کروم دے کالی کڑی والے کبوتر ہیں وہ ہن پیور ہے ہاں یہ دے کبوتری ہیں اے میٹھو اپنا بشیر زمان دے گھر دے جڑا ککی والا جی یہ ہوئے نا یہ جڑا جوڑا دکھوایا تے اسے دا پٹھا جڑا آ کے لے پے میرے جی ڈاکٹر صاحب جی ہاں ڈاکٹر صاحب دتی ہے بالکل یہ یہی ہن ایک ککی والی نے کیا بات ہے ਜਿਹੜੀਆਂ ਦੀ ਉਹ ਸ਼ੌਕ ਕਰੇ ਨਾ ਵਧੇ ਵਰ ਲਗ ਕਬੂਤਰ ਅਥੋ ਲੇ ਹੈ ਜੀ ਆ ਇਹ ਦੇਖ ਨਾ ਇਹ ਨਹੀਂ ਜੈਨਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਇਹ ਕਣੇ ਨਰ ਮਰ ਗਿਆ ਹੀ ਵਜੇ ਇਹ ਬੇਸ਼ੇਰ ਜ਼ਮਾਨ ਕਣੇ ਪਠਾਂ ਦਾ ਤੇ ਡਾਕਟਰ ਕਣੇ ਇਹ ਉਸ ਵਿੱਚ ਵਰ ਬੜਾ ਹੈ ਇਹ ਦੇਖ ਜੀ بیماری اپنی گاٹے گت بڑے شیر زمان جوڑا ککیا لگتا ہے نا اس کڑے شیر زمان کڑے
جنہیں گھر دے کبوتروں نے نہ پتہ اس نو آنا ہے کہ بھائی یہ اچھے نہیں ہے تو بات یہ تو مسو تے دیکھو تے جی دا پوچھڑ ٹھیک نہیں دا پر ٹھیک نہیں ہن یہ مسو دے گھر دے یہ ایک ککیلا مل دین نے یہ کبوتروں جی جی وہ زخمی یہ بہت کی میرے ہاتھ چھو یہ دیکھو مرن بھائی اصل میں یہ شوکر یہ زخمی کبوتر ہاں یہ زخمی ماشاء ویلکم ہو گیا جی حسن خان بہت شکریہ بڑے اچھے کبوتر کبوتر تو چنگے نو لنگڑا مرنا نہ مجھے عمران بھائی یہ دیکھو چاچا کرو مالے پیور کو بنائے نہیں فوجی افسر تھوڑی جی کبوتر تو گیم بنی کوئی کٹے ہی نہ گنے نہیں نہ تھوڑی جی گیم بنے السلام علیکم ہلو جی جی ذلا ہاں جی آواز آتی پی ذلا جی ذلا آواز آتی پی ہے کی سخیل ہاں بتی تھیں بدائی رابطہ کیا بعد فون کر سائیں یہ بلو ہے جڑا پٹھا بعد میں بھیجا ہے بعد جی لو یہ استاد جی ہن بیسیکلی کیڑے کبوتراں چ ہیں
یہ ساڈے اپنے وطنی کبوتر ہیں بھائی اچھا میاں ہاں میاں والے جو اے اصل تا ہن اے ریاض خان والے کبوتر ہو اچھا جی ہاں اے ریاض خان نو مقصد کہ تو گفٹ دی آئی بھول پور جو کہ کڑو گفٹ دی آئی کہ مہاجر دیتا ہے بو بزرگ گئی اس جوڑا بٹھن دیتا ہے اچھا اے انہاں او خون چلا دے اچھا ماشاءاللہ جی ہاں جی یہ بہت پرانی نسل ہے جی یہ ریاض خان میرے تو خیال ہے اس ویلے چھوڑ آئی اچھا ہاں یعنی کہ آخ سال دے بھائی 20 سال دے یا 25 سال دے ہوں ریاض خان زندہ بھائی جی ہاں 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 نہیں لگایا ائی کے وطن چاچا سجا کوئی رشتہ دار ہنے جی سریٹ دکھا وہ دیکھا گیا وہاں جانے ہن بس دے جی تسالی علی یاد سکدے ہو ہن جی یہ دون جڑے دیکھی تا کہتی جی علی غریڈی لمیا سریٹ جی نہیں بل یہ ریاض خان دے گھر دے کبوتراں نو پنجرے کھڑا ہے یہ خاکی اڑے ہے نا بلو یہ وہ پرانا یہ پرانا کبوتر ہے نا یہ میرے خیال 4 کے 5 سال ہو گئے یہ اسی اڑے تھے بہت جون ہی اڑے یہ کبوتر اچھا جی اسن اپ رہا جی جی بالکل یہ جی خاکی کبوتر ماشاءاللہ چنگا اڑو ہے کبوتر دیکھنا دوم جڑا نا یہ دے دے بھی بالکل جی ہے کہ پتہ جی یہ دے کے مجھے بند دوم دے بھائی چنی ہو گیا بلو یہ ان کو پیور ہی لائی دیں یا نا پیور جی ان کو نہیں لگے پیور لا انہیں ککیا لندے نال یہ سمجھ پیور بن گیا سن نہ ککیا لندے نال کیونکہ ککیا لے پیلی کڑی والا جو نا یہ ان کالی کڑی لے ریاض خان والا جو نا طرف کرو تو دیدی کو بٹھے کرائی نہیں کو نا کیرن لگ رہا ہے جی رشمی والے پیٹی ہے تو دینا نو کو پیور بنا یہ ہن جڑی جی ہن پیور لگے ہوئے ہن تھوڑا ان جے رہو ڈو ڈو پور کڈیا جڑی پا مو اے جی سجاد بلو کالی کڑی والے تے ککیا لے جی کالی ہن جے سم کتے بنایا نے ہاں رات پو گئی لگڑ پو گیا اور ہماری خوش نصیبی ہے ماشاءاللہ ہمارے ساتھ استاد حبیب میانوالی موجود ہیں استاد اکمل خان اور استاد حبیب میانوالی میانوالی کے موسٹ سینئر جو استاذ ہیں ان میں شمار ہوتا ہے ان کا تو بہت مشکور ہے ماشاءاللہ استاد جی تارے سن ٹائم ہی دیتا ہے سن شوق ہی کروے پہ جی ہاں استاد جی دوست ہے باپ کو کوئی ہنٹ دسو کبوتروں کے بارے پرانے کبوتر باز ہو ماشاءاللہ سینئر کبوتر استاد اکمل خان تے تساں یعنی کہ جڑے نا بہت سینئر استاد ہو
ਤੇ ਕਬੂਤਰ ਦੀ ਕੋਈ ਪਹਿਚਾਣ ਪਰਾਂ ਦੇ ਬਾਰੇ ਕੋਈ ਦੁੰਮ ਦੇ ਬਾਰੇ ਕੋਈ ਐਸੀ ਕੋਈ ਸਾਨੂੰ ਨਿਸ਼ਾਨੀ ਦੱਸੋ ਕਿ ਅਸਾਂ ਕਿਤੇ ਵਾਹੀ ਬਣਾ ਤਾਂ ਇਹ ਮਕਸਦ ਇਹ ਭਾਈ ਇਹਨੇ ਇੱਕ ਕਹਾਣੀ ਜੀ ਹਾਂ ਅੱਜ ਭਾਈ ਇਹ ਕਬੂਤਰ ਮਕਸਦ ਇਹ ਭਾਈ ਉਹ ਕਪੂਰ ਹੈ ਜੀ ਦੁੰਮ ਚੰਗਾ ਹੈ ਜਾਂ ਮਕਸਦ ਇਹ ਪਰ ਚੰਗਾ ਸੋ ਜੀ ਹਾਂ ਜੀ ਹਾਂ ਉਡਾਇਆ ਕਬੂਤਰ ਜਿਹੜਾ ਇਹ ਨਾ ਜਿੱਥੇ ਉਡਾਇਆ ਇਹ ਜੀ ਹਾਂ ਜੀ ਹਾਂ ਜੀ ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਸੌ ਨਾਲੋਂ ਘਿਨੋ ਨਾਲੋਂ ਇੱਕ ਘਿਨੋ ਜਦੋਂ ਗਿਆ ਤੁਰੇ ਲਈ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਹਾਂ ਤੇ ਉਸੇ ਨੂੰ ਅੱਗੋਂ ਜੋੜਾਂ 'ਚ ਪੈਸੋ ਤੇ ਤੁਹਾਡਾ ਉਹ ਮਕਸਦ ਰਿਜ਼ਲਟ ਲੈ ਜੀ ਹਾਂ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਤੇ ਕੋਈ ਐਸੇ ਹਿੰਟ ਵੀ ਦਿਓ ਉਸਤਾ ਜੀ ਪਰਾਂ ਦੇ ਬਾਰੇ ਜਾਂ ਦੁੰਮ ਦੇ ਬਾਰੇ ਕਿਹੋ ਜਿਹੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਜਾਂ ਕੀ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਹੈ ਦੁੰਮ ਤਾਂ ਭਾਈ ਮਕਸਦ ਹੁਣ ਬਾਅਦ ਜਾਈਏ ਤੇ 16 ਪਰ ਹੀ ਉੱਡਦੇ ਪੈਣ ਜੀ ਹਾਂ ਜਿਹੜਾ ਦਾ ਮਕਸਦ ਲੱਕੜ ਨੂੰ ਬਾਅਦ ਦੁੰਮ ਜੀ ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਬਰਾ ਉੱਡਦਾ ਖੂਨ ਹੈ ਜੀ ਹਾਂ ਖੂਨ ਅੱਛਾ ਖੂਨ ਜਿਹੜਾ ਇਹ ਤਾਂ ਬਿਲਕੁਲ ਇਹ ਰੀਤ ਗੱਲ ਬਰਬਾਦ ਕਰੇ ਨੇ ਬਿਲਕੁਲ ਜੀ ਹਾਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਕਬੂਤਰ ਨਾ ਉਡਾ ਤਾਂ ਸਕਦੇ ਨਾ ਠੀਕ ਹੈ ਇੱਥੇ ਹੁਣ ਸਾਨੂੰ ਆਪਣਾ ਹੁਨਰ ਚਾਹੀਦਾ ਜਿਹੜਾ ਉਸਤਾਦ ਸਾਹਿਬ ਸ਼ੇਅਰ ਕਰੇ ਆਪਣਾ ਪੁਰਾਣਾ ਹੁਨਰ ਕਿਹਾ ਭਾਈ ਕੋਲੇ ਕਬੂਤਰ ਮਾਪ ਕੇ ਨਾ ਤੇ ਭਾਈ ਇਹ ਚੰਗਾ ਹੈ ਕਬੂਤਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਕੋਈ ਹੁਨਰ ਦੱਸੋ ਨਾ ਤੇ ਉਹਨੇ ਜੀ ਜਾ ਲੇ ਚੋ ਜੀ ਹਾਂ ਤੇ ਚੰਗਾ ਆਪ ਦਿਖਵੇ ਲੈ ਜੇ ਸਾਹਮਣੇ ਨਿਕਲਾਨੇ ਭਾਈ ਮੈਂ ਚੰਗਾ ਆਇਆ ਕੋਲ ਤਾਂ ਨਹੀਂ ਬਿਲਕੁਲ ਇਸ ਯਾਰ ਗੱਲ ਜੀ ਹਾਂ ਉਹਦੀ ਬਨਾਵਟ ਸੈਂਦੀ ਹੈ ਬਨਾਵਟ ਸੈਂਦੀ ਹੈ ਉਹਦਾ ਸਿਰ ਦੇ ਸੀਨਾ ਤੇ ਇਹ ਜਿਹੜੇ ਜਿਹੜਾਂ ਦੇ ਸੀਨੇ ਕੋਨੇ ਨੇ ਜਾਂ ਹੱਡੀ ਕੋਨੀ ਤੋ ਉਹ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਰੱਖਣੇ ਹਰ ਕਿਥੇ ਇਹ ਦੇਖੋ ਕਿ ਭਾਈ ਬਣਾਇਆ ਠੀਕ ਹੈ ਜੀ ਹਾਂ ਅੱਗੋ ਉਸ ਨੂੰ ਤੁਸੀਂ ਉਹ ਦੇਸੋ ਤਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਸੇ ਦੀ ਕਮਯਾਬੀ ਬਿਲਕੁਲ ਜੀ ਹਾਂ ਤਕਰੀਬਨ ਹੁਣ ਪੂਰਾ ਪੰਜਾਬ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਰਾ ਇਲਾਕਾ ਯਾਨੀ ਕਿ ਪਿਪਲਾ ਮੀਆਂ ਵਾਲੀ ਸਾਰਾ ਚੈਂਪੀਅਨ ਬਣਨ ਦੀ ਕੋਲ ਸਾਹਮਣੇ ਜੀ ਜੀ ਬਿਲਕੁਲ ਮਤਲਬ ਜਿੰਨੇ ਵੀ ਕਬੂਤਰਾਂ ਸਾਡੇ ਆਪਣੇ ਹੀ ਪਾਸ ਹੈ ਜੀ ਸਾਰੇ ਮਿਹਨਤ ਭਾਈ ਗੱਲ ਸੁਣਨਾ ਕਬੂਤਰ ਦੇ ਮੋੜੇ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਕਬੂਤਰ ਬਾਹਰ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਮਿਹਨਤ ਖੱਲੋ ਵਿੱਚ ਚਾੜਾ ਸੀਨੋ ਉਹ ਸਾਹਮਣੇ ਬੰਦੇ ਬੈਠੇ ਨੇ 12 ਕਬੂਤਰਾਂ ਨੂੰ ਲਗਾਣੇ ਜੀ ਜੀ ਹਾਂ ਮੁਲਾਇਮ ਸਾਹਮਣੇ ਕਾਫ ਮੋੜੇ ਬੈਠੇ ਕੈਮਰਾ ਨਾਲ ਮਕਸਦ ਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੰਡੇ ਉਰਾਏ ਨੇ ਜੀ ਹਾਂ ਤੇ ਤਰਾਏ ਜਾੜੇ ਵਾਲਾ ਟੁਲਮਿਟੀ ਉਰਾਏ ਨੇ ਵੰਡੇ ਦੇ ਵਿੱਚ ਇਹੋ ਜਿਹਾ ਲੰਬੋ ਰਾਏ ਤੇ ਮੇਰੇ ਖਿਆਲ ਟੁਲਮਿਟੀ ਜੀ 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 ਲੰਬੋ ਰਾਏ ਇਹ ਤਸਾ ਜੀ ਤੁਹਾਡੀ ਬਾਤ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਹ ਉਹਨਾਂ ਦੀ ਮਿਹਨਤ ਉਹਨਾਂ ਦੀ ਮਿਹਨਤ ਉਹਨਾਂ ਦੀ ਲੇਕਿਨ ਅਸਾਂ ਤਾਂ ਖਾਲੀ ਘਰ ਬਾਹਰ ਕੇ ਦੁਆ ਕਰਨਾ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤਾਂ ਸਾਰਾ ਚੱਲਦਾ ਹੈ ਨਾ ਜੀ ਉਹ ਚੱਲੇ ਪਿਆ ਜੀ ਵਰਾਲ ਇਹ ਨਾ ਕਿ ਉਹ ਮਿਹਨਤ ਕਰੇ ਸੁਣ ਤਾਂ ਜਾਂ ਕਹਾਣੀ ਥੀ ਨਾ ਜੀ ਬਿਲਕੁਲ ਬਿਲਕੁਲ ਜੀ ਹਾਂ ਜਿੰਨੇ ਤੱਕ ਘਰ ਦਾ ਮਾਲਕ ਮਿਹਨਤ ਨਾ ਕਰੇ ਸੀ ਜਿੰਨੇ ਤੱਕ ਉਸਤਾਦ ਕੁਝ ਨਹੀਂ ਕਰਦਾ ਤਾਂ ਅੱਛੇ ਅੱਛੇ ਉਸਤਾਦਾਂ ਦੀ ਸ਼ਗਰ ਉਹ ਇਹਦੀ ਗੰਦੀ ਥੀ ਕਿ ਹਿਰਨ ਕੇ ਬੇਸਾਬੀ ਹਿਰਨ ਬਿਲਕੁਲ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਇਸ ਦਵਾ ਤੋਂ ਕਿ ਜਿੰਨੇ ਤੱਕ ਮਾਲਕ ਮਿਹਨਤ ਨਾ ਕਰੇ ਸੀ ਕੋਈ ਗੱਲ ਇਸ ਯਾਰ ਗੱਲ ਜੀ ਹਾਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦੇਖਦੇ ਸੀ ਇਹ ਕਿਹੜਾ 18 ਲੈ ਕੇ ਬਹੁਤ ਚੰਗਾ ਕਬੂਤਰ ਪਾਇਆ ਬਣਾਵਟ ਹਰ ਸ਼ੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੀ ਪੂਰੀ ਹਾਂ ਕੋਈ ਸਾਈਂ ਆ ਹੀ ਸਕਦਾ ਜਿਹੜੇ ਵੀਡੀਓ ਕਬੂਤਰ ਅਪਲੋਡ ਦੇ ਆ ਦੇਖਾ 2 ਮਹੀਨੇ ਠੀਕ ਹੈ ਇਨਸਾਨ ਨਾ ਉਨਾਈਆਂ ਤੇ ਖਲੋ ਵਣੀ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਘਰ ਚੰਗੇ ਕਬੂਤਰ ਨੇ ਇੱਕ ਸਾਲ ਰੈਸਟ ਕਰੋ ਅੱਛਾ ਮਕਸਦ ਇਹ ਭਾਈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬਣਾਓ ਤੇ ਦੂਜੇ ਸਾਲ ਗੇਮ ਜਾ ਜੀ ਜੀ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਕਸਦ ਆ ਕਿ ਇਹ ਹੀ ਮੈਂ ਘਿਨ ਕੇ ਘਰ ਛੋੜ ਦੇਵਾ ਇਹ ਹੀ ਮੈਂ ਘਿਨ ਕੇ ਘਰ ਛੋੜ ਦੇਵਾ ਬਾਅਦ ਅਗਲਾ ਨੂੰ ਗੁਲਵੇ ਨੇ ਜੀ ਹਾਂ ਮਕਸਦ ਉਹਨਾਂ ਦੀ ਉੱਪਰ ਵਾਲੀ ਮਕਸਦ ਇਹ ਨਹੀਂ ਕਰੇ ਜੀ ਜੀ ਉਹ ਨਵੇਂ ਜਿਹੜੇ ਆਣੇ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ੌਕ ਨਾਲ ਦਾਣਾ ਕਰਦੇ ਨੇ ਜੇ ਤੂੰ ਪੁਰਾਣਾ ਰੱਖ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਉਹ ਵਾ ਤਾਂ ਲੱਗਣੇ ਵਿੱਚ ਬਿਮਾਰੀ ਆਵੜਦੀ ਹੈ ਉਹ ਜੇ ਕੋ ਘਰ ਕੋਲ ਤੇ ਉਹਨੇ ਉਹ ਹੀ ਘਿਨ ਕੇ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ ਸਹੀ ਗੱਲ ਹੈ ਬਿਮਾਰੀ ਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਡੇ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਬੈਠੇ ਬਸ ਕਬੂਤਰ ਸਾਰੇ ਵਿਚਾਰੇ ਕਬੂਤਰ ਬਸ ਮਕਸਦ ਹਾ ਕੰਮ ਵਾਲੇ ਬੰਦੇ ਬਸ ਕਰੋ ਹੜਾ ਹੋ ਜਾਣ ਕੰਮ ਵਾਲੇ ਬੰਦੇ ਨੂੰ ਕੋਈ ਫਾਰੋ ਇੱਕ ਨੂੰ ਨਾ ਪੀਣ ਚੰਗੇ ਜਾਂ
جيڑے پسند آ ونن جیڑا جیڑا ساری ہے بھائی گیم پیسے تے جیڑا گھرو پورا ہے او گیم کر کے نال ایک ادھا ملازم ہی ہویا بھائی بلی رکھی پے ہاں یہ سب کچھ رکھی پے جی ہاں انتظار چ میرے ہاں جوڑا میں گفٹ آندا وی چیک کرایا اچھا آندا ہی جی او کیتی ہے نا شوق کرایا جی جی تیڑا جوڑا فیل تھی لگنا کیوں تو جی نہیں بات چھت بڑی اچھی جان شیر دا مان کنے بڑے استاد چاچا کرم بڑے کم اس کام اس 60 تو 70 بچا کے دے سر او دے گھر بیماری حملہ کر گئی او جی او کر نہیں سکتا بس دے ایں نہ بھائی بلے نکلے بعد دا پتہ اس لیے والے کی ویٹ پکا ہے ہاں تو او کی شوق کرے بھائی ٹھرو تو ہر بندے نو ہی صرف ٹائم کو نہیں مشیرے دے کول جڑے بٹیرے بتے ماشاءاللہ صحیح کوئی چھت دیکھ بھائی دی چھت بڑا چھک ہاں یہ دیکھ کے سن بھائی کہن شوق کراوے تا نہیں اس بھائی کو بہت اچھا کبوتر کھا کبو صحیح میں نے دیکھا ہے سن بھائی کوئی چھت بن کے دیکھ آج جا رہی نہیں مکانو یہ نن جو ٹھیکا جو کرم نہیں یہ تو جی بڑے اچھا یہ استاد بہو چنگے نہیں یہ یہ نہیں نا بھائی یہ ہن اکان سا دے گھر دے نا جی لیکن سجی بڑا کام کرے تو جی سکول چینجنگ کرو تا نا ایک دو جی کو دیسو تا گل بن دی دے ہم دو نا ہن تو دیسو مجھے اگے تا احسان بھائی نے قبول فین صحیح ہے ہاں بالکل جی ہاں او جی چنگا چھوڑے کلو بہو چنگا یہ چاچا رفیع ہے فوجی دا فون لگا ہاں فوجی رہنا شناوے فوجی تے دی ہاں کہ میں پھر لگی پئی بھائی تیرے تیرے دی شو لئی پیا ہاں او ماشاءاللہ بڑا خوشی نے ایڈو بیان فوجی دا سجا اچھا اچھا جو دن چھٹی نہیں ڈھائی نا اچھا اچھا جی ہاں نہیں نہیں وہ تو دا کنے یار وہ تگو بھرو ما وی سی چنگا نی او ظفر کان نہ نہ بنیا نہ اج کلی دے کلی تے ویلو تو دم بھرو ما جڑے پے اچھا جے دی ما کا کان جڑیو نے یہ چھوڑ دیو تو میری جے کوئی گھٹی کوئی کراچی جو گدے تھی یہ لائٹ کراچی بہت شکریہ رحمان بہت شکریہ
انہاں نو جا کے لے کہن جی اے ڈھانگیا لین کی اے بھائی کیہ ڈھانگیا لین اسیں تے ساری زندگی موکو دے صبح دوال کیتی پیاں جی جی بالکل او ایک دفعہ او کراچی والے لکھوے نے پن جو سری جی کبوتری جی چڑیاں والی جی جی چڑیاں والے رنگ دی اے بھائی یہ ڈھانگیا لین تیرا تے نو نو دا وجا وجی با نو موکو تے سارا جی بھائی ہاں جی رات 2 بجے بانے ساڈے میاں والی جی اے ہت کرن جو سری کبوتر تے بھائی انہاں دے جو سری سارے جڑا نا بھائی ڈھانگیا لین تے جی جی ہاں وہ اساں جی پنجاب دی بھیجنے جی ہاں تے اوتھے رات رات بس بالکل جی ہاں انہاں نو جو اے کراچی تے نہیں نا پے جی انہاں دے کائیں کوئی ڈھانگیا لین دے پارے نہیں سہی او تے ایک مرن دے کوئی مخالف پارٹی اے یار مخالو کیوں کیوں گل کر لو وہ اے ہن اساں گدا دعا بھی تو کرو اچھا جی دا فران بھائی بڑا چنگے بچے ہو گئے ماشاء اللہ زفران بھائی اس چھت گفٹ آندا ہے کیا ہی بات ہے جی استاد اکمل دا کبوتر ہے تے اس دا پٹھا ہے سانو نہیں دیندا پتہ نہیں ایتھے گفٹ گھنا ہے صحیح ہے کہ چیک کرائے چھت والی کبوتری آ گئی ماشاء اللہ زفران بھائی دے گھروں زفران بھائی یہ گھر تے بٹے جی ہاں اچھا اے جی استاد اکمل والا وڈے بٹیرا کبوتر ہے بہت ہن تے چھوڑی وتا ہے اچھا اسے جو نکل ہے جی ترے چار برا ہے ماشاء اللہ جی ہاں جی سا جی ہر رنگ کڈنے اچھا جی ہاں چٹکنے ٹیب نکل لین لیکن اے جی کبوتری ہے چھت والی اوریجنل نہیں اوریجنل یہ ہن کتھوں آئی ہے اے استاد جی کرا سال گوڑ نہ سن گئی اس جی بھیجیاں میرے واسطے ایک جوڑا پٹھاں دا پٹھی پٹھے دا انہاں نے وچوں نکلی جی ہاں انہاں دے وچ کرا سی جی لیکن ماشاءاللہ جی کیا بات ہے نہیں ایویں تے پروازی تے بہو ہیں جی بہو زیادہ او مقصود ہے جڑے چھت لین تو انہاں دے پوچھ لو کو بالکل صبح دے کیڑے لگے بتے کیڑے پائے بتے اچھا میں کافی عرصے تھا تو بریڈن کاٹ کے چا کی دی سیٹ کونی بلوائی کیڑا ال دوائی جی ہک وار دتی ہے نکس ٹائم دے نہیں سویرے جی سویرے لو تو نکلن کیوں جا وچ میٹر لے نے نہیں جی میٹر لایا گھر کوڑ جا کھان اذن میں ٹھنڈ کر رہا او کہیں نکلن دے بہت شکریہ شہزاد بہت شکریہ فرحان بھائی ویلکم جی دوستو اسی کے ساتھ جو اجازت چاہتے ہیں ماشاءاللہ سعد حبیب میاں والی ماشاءاللہ ہمارے ساتھ موجود ہیں بہت مشکور ہیں سعد کے انہوں نے ہمیں قیمتی ٹائم دیا ماشاءاللہ کبوتروں کا شوق بھی کیا قیمتی رائے بھی دی ماشاءاللہ
اجازت چاہتے ہیں جی، بہت شکریہ جی۔